وعلى آله الأديبين الأثرين المعصومين المكرمين سيما بقية الله في الأرضين، اللهم ظالما بلاهم وعادما عداهم، وانصر من نسرهم واخذل من خذلهم، والعن من غضبهم، وعجل فرج آل محمد صلى الله میلاد بابرکت منجی عالم بشریت حضرت بقیت اللہ العظم آغا امام زمانہ علیہ السلام دی موقع کا ینتم زباران آغا ابی عبداللہ الحسین لا و تمام مؤمنین مؤمنات گمرا و رہبر عزیز انقلاب امام خامنہ متدل العالی کے قلع و مراجع اعظام لا و ملت شہید پرور ایران لا کے دی موقع کا تبریک و تہنیت عرض بر انشاءاللہ دی ملت کو دی قوم کو دی رہبری سائن آغا امام زمانی حاکمیت کنا انقلاب کنا مدت چاپی نصیب سوشے آئی شریفے فقط وقت سامت خیر نگی مرشدو لہذا شاید نری پھر اس درین ینتی پھر اس میں یہ دی چیز کو کہ نری مطالعات کنی سلسلے ہیں نران لگا رکھ سمجھ بھی مطالب چکن یہ بیان پہنچے اللہ تعالیٰ قرآن کریم ہے نری رغل بارہا و بارہا نری رس فیق و فیق جگہ در اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الى النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الى الظلمات دی آئی شریفہ کو گمولا حفظیت و ہمیشہ بیمارینا بلانا ہر چیز کی گرفتاری منی رس قرآت بار و تلاوت بار ہر درد ہیں ہر گرفتاری ہیں لہذا دی آئی شریفہ پہ زیر ہیں چند جملہ انتی خدمت عرض بیت و دی آئی علاوہ ہیں آیت اسمائی انتاللہ بینبان مقدمہ عرض بیت ومن یخرج من بیتہ مہاجرا الى اللہ و رسولہ ثم يدرك الموت فقد بقى اجره على الله سوتگیس خدا نہ رسول مینا خورینن پیانا اگر سفر بنا دین سی عمرو خدا نہ رسول تھت مینا ہجرت کے تو بنا کنگن یرویوں سے تمنا نبی جنا فی امان اللہ بحوال امام زمان منی رہنی کنونی خدا یہ حوالے ہے انتاں خدای درف رسوں سین انتاں امام درف رسوں سین یرا اہل بیت زیارت رسوں سین ینتی دی سفر کو خدا نہ رسول سفرین اگر دی خدا نہ رسول سفر درمیان یرا موت چک واقع کتو سونا دی اجر کو خدای خوری جیمین یعنی اللہ تعالی خوریس دی اجر کو شد بچین واسطہ میت با درک نگر یرا لدی اجر کو شد بچین دی انسانی سفر الہی پہن اکنے رس دی سفر الہی پہن دی عرفانی دی سفر پہن منے رنگ دی وقت ہیں خدا نے رسول ملاقات بچین خدا نے رسول منے ری ہمراہی چھانین چین منے ری ہم سفر چھانین چین حضرت امام حسینی سے خسن کسر گو من کان فینا بادل محجتہو فلیرحل معنا سوچے گا حسینی راہ پہن قربانی تانک سمنا ننگے ہم وہاں سفر دون ناد دے سپیکے دون نیہاں سکر دون نیہاں سفر دون ناد اکسے کے دون ناد اکسے کے لو لہذا نیہاں سفر دون ننے ران دینی مشکلات بکن مدائیں کہ ننے رنگ دے سفر آس سفر الہی پہنو ننے رنگ خدا نا رسول ننے رہ ہم سفر چھا کو شئیم اگر ہم سفر مسوں ننے رنگ در بدریں خوبتیم وقتی انسان نی ہم سفر کو خدا نا ولی خدا ننے یعنی فرس ہم سفر چھتیں ننے یعنی انو ادھے ہم سفر پی رنگ چک ننے یعنی یوتنا المرء علی دین خلیلہی انسانی دین کو کوئی رفیق پی کنے پتہ چھتیں انسانی عقیدہ کی سوسیٹی کنے پتہ چھتیں انسانی اعتماد کو خود سی کے اعتماد بس دکھتے کنے پتہ چھتیں سو زیادہ سفارش بھی نقصی کنے سفارش تک دکھتے کنے پتہ چھتیں کوئی دوست پوچھیں تو کوئی حدہ پوچھیں تو کوئی اعتماد گاہ پوچھیں تو کوئی سکیہ گاہ پوچھیں تو
اگر انسان خدا نہ رسول کنے اعتماد لنسا تک یہ کہا تو ہمیشہ سفارش ہوا تھا خود دین کے اندر رنگ پہ کوئی ہو چاہیے ہم رنگ جماعت سے جن جنہ ہم سے کتنے پتہ دیتے ہیں لذا اگر انہوں نے یہ رہے ہیں استفاد دوست استفاد سے انہوں نے یہ رہے ہیں اتنا انہوں نے خدای استفاد سے انہوں نے ایمان استفاد سے اخلاق سے کردار سے رفتار سے عقیدے ایڈولوجی اقتصاد سے مال سے منال سے انہوں نے یہ رہے ہیں پھر رنگ حسابی کے میں اتنا انہوں نے ایک رفیق بن چمین خدا رفیق بن چمین امام زمان رفیق بن چمین ساتھی بن چمین لذا جی فرز آئے دنیا واقع سو سے تچم نمونے جو تا آج تک جب تو خیال خیال ہیں صرف ذہنی فکری نا واقع سو سے دی حقیقت من اینا معصوم من غد معصوم سے سنگتا دو تو شکے نہیں امام تو سے سوم سے ہوں سے دنیا واقع سو سے سے لذا علمی بیان اگر سن و چھچین در بھی امکان کو دیکھ سوم سے ستن منا کر کے دکھانا خس بیسے ستن اتنا یا تو بچی چھو دلیل جی چھے تین انسان کا تو گھر ستن اتنا دینا مناو امام حسین اصحاب کن امام حسین اصحاب کنیس آغا ابی عبداللہ الحسین کے بیعت بس و رفیق راہ دن و ہم سفر امام حسین دن دیکھ ایک حسین ہے یہ اصحاب کن کنتے ہی جاتا حسین ہے یہ سوچ کنتے ہی جاتا حسین ہے یہ عقیدہ کنتے ہی جاتا ہم معصوم میں بس حسین ہم سفر کر لذا دے اصحاب کو نے دیکھتا میں خوبی کن کا مفید آسوں کہ امام حسین ہے بس امام معصوم ہے اما غیر معصوم ہے پھر حادین حادی کو میں نیرے وقت ہدایت دن میں جن میں نیرے در رنگ میں نیرے ایجاد بانگی رکھا لذا میں نیرے ہمیشہ خدبہ کو نے دعا کو نے دیکھتا الحمدللہ اللذی حدانا لہذا وما کننا لنحتدی لولا ان حدانا اللہ حمد و صنع بے جینا اللہ کہ خدا سنے لے ہدایت پر اگر خدا سے ہدایت میں بس پننا خدا از لقب والا مدھان سے پننا میں گمراہ چھا جیر پی جس کی زخلقی زمان سے کم ازر تمام پریکٹیکلی زندگی تمام فراز و نشیب میں ایران دلے زیادہ در چھا جیر اگر حادی الہی گنی یم بکت گنی ایران یم بکت امید پین سپا ندین سپا دی بیماری مبتلا چھا سے در ایلو دیوت گو و دی وقت دیم اگر دی خدای ولی پو من ایران نگیم بکتا میتنا من ایران گمراه چکن منحرف چکن لذا دی مسیر پیانو مهم چیز کو انسان نیت کنی دی سفر پیانو دی خدا نا رسول نیمبو کھیتے خدا نا رسول نیمبو سن سے چھاتی دی سفر پیان انسان نیت کو مهم لذا دی نیت ضرورت کو دوئیم در این گان ایران مجبوراً چیز نمیشه تیان گان ایران لقب لین مرگو سد تمام وابستگی نیشه تیان گان ایران لقب لین مرگو سد انی نر گلو سد پین انی نر ترلین چار گو سد اتار گلو سد پین اتا نر ترلین چار گو سد شو لر گلو سد پین شو نر ترلین چار گو سد مال کو لر گلو سد پین مال کو نر ترلین چار گو سد نم کو لر گلو سد پین نم کو نر ترلین چار گو سد اما چه دی وابستگی یود جون گمان یا بگان ایران وابستگی یود لیزا گان ایران شیطه نه موت کو دس چی کل سختی چھے عمر چی جب بس پی دماغ تیرے لگ لے مکھا گئے میں بیت میں لگ کل موت سٹروک پی ایت خوزر نگی چی بس کمس چھا میں عمر چی کھاک ہوں سے مال جائے بس پی دی اولاد کن چی بس کمس چھا دی انفسون چی بس کمس چھا دی نام پو دی چھا قیمتی نے انگوز دائنس پیتی نام پو چی بس کمس چھا دی وابستگی خواہ جدا چھا گئے میں بیت دی رنگا نے ایران دے ملک الموت اس ایک قسمی منی رکن سٹروک پھین سین ngeneri kena diwabastegi ngeneri kena cibaselins samsung ngeneri rana dari cima yang mat gah eh ane samsung flu samsung ata samsung yulpa samsung tu dia wabastegi juga ngeneri rana wakat depan ki di wakat yang diwabastegi ngeneri lain marbushi tarjat marbushi kerang kerang marang mar ini ngamari khuda aku met pengafan cemen gengni kena lak lain met dia kontrak pun dini lain met dia falana نمائندہ فلانا آغا فلانا شیخ و فلانا ادارہ دی وابستگی گم گنی کرے لینے دی رابطہ خدا از من زرے کھم گنی ہم بوچھا چننا ہم گنی امام زمان نگے مدک چننا خدا نگے مدک چننا دی نو تھوں کیا اس کے کھم کھم سے چھا چین انا اللہ و انا الیہ راجعون خدا ایتا رہنا سن خدا ایتا رہنا چھے مینہ دی کھم سے چھا چین دی وابستگی دی رنگنے رکنے دی وابستگی درے اجباراً لینے اب اختیاراً گنے رہے اختیار ہوگی دو منی ری نیت پہ کرنے پہ لیتا لیزا نیت گوش
مال دنگامی کنه درنگا با اختیار مالی خوشی کنه قومی اندو گره مالی خوشی کنه علی فرون نما پنس خدای دار حوالت من نما یران روز بسه امام زمان یران روز مالی خوشی کنه مالی اختیاری که مالی نزایت کنه مالی غم و خورتون نما پنس درنگا دی اختیار بی بی دی فرستان قربتن الالله نگا درنگ خدای طرف رچه چین قربتن الالله دونی کنه حال کتو بچه چاہے امام حسین سن کسر جو دیکن لقل من امتحان پک چاہیے وَإِذَا مُحْحِسُوا بِالْبَلَائِقَ لَدَّيَّامِنْ سب سورت ہے جب انسان بلائیں گرفتار چاہیے دیندار کم چاہیے خدا کو صدر کھن کم چاہیے امام کو صدر کھن کم چاہیے مقدس چاہیے اندو کے صدر کھن کم چاہیے لحمزان بزادی اندو کے صدر کھن کم چاہیے گلمہ عرض تر چاہیے گلمہ عرض تکی غیر خدای طرف لے چھے لذا اذا محسو بالبلاء قلت دیانو حقیقت تو دین لجاوان کل متزوار کو لذا کیوں نہیں کہنا لقل میں تبینا من ایران لے دیرین خدا در سکتا کھرا ہمار گوشا تران سپر گوشا دفتر تا دیرین دی گرفتاری ہم فوق سنن کھرا دن نر گوس بندو کمبر گوس بندو دران کھرا نر گوس بندو کھری ہندوستان گوس بندو دران کھرا نر گوس بندو کھری دے دوائیر گوس بندو دران کھرا نر گوس بندو کھری ادر آمار گوس بندو رامان ما مرغوس من تو ناس خانه امتحان چه فاس که امار گوس اندو یا من تو زیر رامان دکن الله قلی ما مایه یک عظیم امتحان چه حسینی عاشقان زیارت لیم کن الله لذا امام سوم امام حسینی فی پس کسل نوز خورسن امام حسینی سن خدا ردن سن چی کسل الهی ترک تو خلق تر رن فی هوا کن خدای از زینب فانس علی اکبر فانس اصغر فانس مدینه فانس مکه فانس سک فانس دیرین من ایران مسجد پانس، جماعت پانس، حرام پانس، سب پانس، چه پانس؟ خدا رو دست. خدا از که هم خدا رو دن این دو من دو اختمان ایری کنی امتحان لنه. امام زمان واقعا انتظار این دو من دو اختمان ایری کن امتحان لنه. لذا اذا محسو بالبلا قلت دیر. خدا ولی که تو سننه. خدا من ایری ولی که تو چوسته من ایران دولنه. خدا من یری عشق و شوش دولنا امام زمان من یری عشق و شوش دولنا چی تھوک چل اللہ ولی الذین آمن یخرجهم من الظلمات الى النور کرونا نبی بیماری نے ٹھیک سے کہتے ہیں کہنا بیماری ہے فوک چین بیماری لے علاج بچے کہنا انکھو میں یوں او دیتا رفل کھر چین خدا نا امام زمان کہنا ناس ولی رات تنگ تمہیں نا دانگا ہے کہ پہلی کوانٹر چک دے بینگ پہ تھولا چک دے دانگ دوں دیکھتی مات بری رسول تو یہاں نماز تک ہم کامیس دنیای گرفتاری پر دل احمد دل لیزا دی سفر روحانی پیانو مانا یدی تیرے سب پیچی میں تمام دی زبا گھم آتیس کھرے چی زیارت بسیم وقت کیا کربلا چی ہم سمن با کیا مجا سکی چی ہم سمن با کیا خراسان میں چی سمن با قیامتی زبتوں سے لین میں نہیں گنایا قیامتی یخنان کی لین میں سمن لیکن قیامت کے خلاف کو کیا کن ما چاہتا ہے قیامت کے خلاف کو کن ما کرنا کیا خالی ہاتھ چین ٹھوبل اسے قبر پہ نسا شراب تکھن گے چھے میں نے قیامت بھی نر کے خلاف لگنا اس پہ انہا در کے خلاف کو خیرف کن ما مکل کن ما سوئی دی دنیای مکاریت دی دنیای چاپلوسی دی دنیای وابستگی اتنا امنا فرنا نمنا یلنا محبت جک چسکو دی وابستگی انہیں ایرے پہ دی زادہ تو شوچی بچے اس کو کرچے سیلا بکرچے لذا انہیں ایرے اس چیز رہے تیرے خدا یا نا انہیں فرنے جدا سن سے دکھوں گا پسند سے نا پھان سے دکھوں گا پسند میت یل پھان سے دکھوں گا پسند میت اما ایرے اس پسند دا نا سن پسند میت نا سن پھان گری اختیاری کو فمتا نیت کو پاک میت چیا وقتی کی نیت پو اخلاص کے مدھے بدھونی من پو خدا سن اشی بچے میں خدا چاہت ان من ایرانا ہی اخمو زچستا ہما حلال زچستا ہما ہی اخمو سرما جائی کہ جاپا خدا از جنب اسے پاکی نہیں وہ زندگی بات کو من ایران قلب جلد من ایران سے دوزا شاہ کو پسند ہے من ایران خدا راضی میں دمیونی کہ نقبت یا مچھا من ایران ریسٹ ہو بمیت کمپیٹیشن تمیت یہ انگر ایری عقیدے امتحان
دیگری ادالتی امکان. لذا خداست من این که دو تا زندگی کردم پوزیتیو باشی جاره. اما کردم سامان اجازه میکنم. سامان اصلا میجاره. سامان هم پنج جاره. سامان موقعیت میجاره. مدر خدا ما پسند می. ماری دا نه نه پرگیا. ماری دا خدا نه یک پرگیا. آدم سوسته کاری دینا دوست داشت چند بار نام با. همارا فکر دیگه نیروی فکر خودی. شاید خداش چاهد بیشی اینگونه را پاک دو. اینگونه چاهد بی ناپاکی. لذا دیگه اینگونه این سمت نیاز بس آقای امام زمان. یه رنگ چی امام نی. یه رنگ پاک این. الله تعالی جنتا اهل بیت پاک است. این نما یورید الله یوته با عنکم رشت اهل بیت و یوته هر کم. تطهیر الله. پاک ان میں تو چنین روح کو پاک سنکھن مال کو پاک سنکھن زچس کو پاک سنکھن گنچس کو پاک سنکھن ان میں پہ امام نا ہم ساتھی ہم سفر دن چمین مقصد پہ کہنے رہا گھت چمین لذا انہیں یہ ریس وقتی کی ذر کھاما لبنا کھر اللہ میں نے چھٹو کھران سامتے باغن ساتھ کھران گندہ سامتے باغن ساتھ پھیک سام ترکشنا ساتھ کھاما لبنا کھر وقتی کی انہیں ترجیح کو زگا کرتا ہونا من یاری داره چه بابس بی یخنم تور کن ما کنی دوچی پینه خرچه بسه که اس بی زیاره دکو من یارا قبر یم چان ملے با خالی تون چی گھر چایی و دیس کام سوید پین چان سا کن ما کنی خوش دوک دو من یارا امتیانی لذا خدا اختی سفر پی من یارا پاک زندگی با پو دو من یاری نیت پی کن دری نیتی نیت بس انسان گذر سکریٹ مت ہوں سکریٹ پتو نہ ہم کھنا دی بیماری پھیلے بچے ہم یہ کو نہ بیماری پھچن کی تو پوز بسے اما تی جن اللہ کلیٹ میں یہاں میں دیو آبستے ہی کرنے دی نشے کن اللہ کلیٹ میں یہاں میں خوچی بسے مارا زمان میں ٹھوچے وقتی کہ مشتہید پس کھنا دیو مطھوم زیرس یعنی مشتہید پس کھنا خدا سے بھی آیت اللہ سستانی سے کہلے بھی لے بھنا آگا سستانی اس کر گئی عوام السلام زیر سستانی زبمیر ہے جنو کنا جملہ خدا شاید امام باقر اصول کافی زرد کھنتن ایمان کھنن متحد بگزر زرد ہے دیونگی پیغام من حجت خدا امام باقر پیغام یعنی ان مشتید کنسا پیغام دانا خدای پیغام کنسا آلی کنا پیغام دانا خدای پیغام دانا جن کنتی دار جمین کنتی چند دار جن لگ میں چی ہوتی انسان ننگا ہے خالی لہذا کتا ہم دی چیز پر نہیں ہے وہ لیزا اگر دی حساب پر کنگانی رہا ڈلما ڈلما میاننا ہم دی زاد توشی سفر کو سر اللہ میں چھچے ہم دنیا مال کو سر زائے ہم اببا کو سر اللہ میں خسر دنیا والآخر لیجا مس مدن حسین کربلا زیارہ لے اس پہ چی مینا امام زمانی خیمین داخل چاکی شائشتگی پیدا بے مینا اغا امین المومن جی زری پلنگنی ریس ہم سے وہ بس پہ چی مینا منیری امامی زبین داخل چھاتے قابلیت چھاتے شائستگی پیدا بینی شائستگی سنتا میں پہ جادو تھوک چاس میں لہذا منی رہاں گا امامی زہودی بلے منی دعا بیت لیکن امامی قدم پہ کے قدم تا سے امامی ساتھی سن سے دلوے پہ شائستگی میں مثل اصحاب امام حسین امام حسین نے یہاں گو دلوے پہ شائستگی پیدا بانا حبیب ابن مظاہر زہر ابن بجلی زہر ابن قین بجلی و تمام اصحاب ہائے مسلم ابن عوصا جا بہت سے اصحاب باوفا کی دولنا باوفا در باوفا یعنی امام راہ پہ کے دول اصحاب صفات رزیلان گاما چیز ہے تاں امام عوصا کن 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 و اللہ اللہ میں انچتی ہوں ہرتا یراتا ہے رگی ہاں یراتا ہے انگران ہے ہمیں انچتا ہے ہرتا نے رگی ہاں چی بچے انگا کھنا گوشی ہرتا نے رگی ہاں حدات با موسم انگا کھنا حدات با لہذا میں نے ارز گاہ حضرت میں نے ارز زیادہ لائیو دی تمام حداق کن گا مکھورے کی امام زمانی نقش قدم پر دل بھی قابلیات پیدا بینینا لذا میں نے ارز اللہم عجل فرج زرنینا مرسا چہتے چسکے دی اصحاب امام حسین میں نے ارز مشقین و دی انو اولین چیز کن گا نے ارز دی مجالس کن انو تمام محاسبات کن گا میں نے ارز دور با گوش درنگا نے ارز گا لیو من یه خوشی چه روز
که الله تعالی دیرین من ایرا پارتی میت پر خوی مجلس کن نی سام دو متی مجلس کن ایت پاسا نو سو خوی گا چک سجائی سون سو متی گا چک سجائی سون سو زیر گی رنگ چک تنگ چک میت پا اوشی آل محمد دیر امام زمانی جشن باین جو بہترین عبادت ہے بہنانی ان کلی لائے پیچی در بہت پینی خوی نے بہنار سام دو متی بہنار سام دو گومہ پہنچ سام دو یو با پہنچ سام دو اردا نیستی ادو پتین سوس موجی کا سپیش تا سوس موجی کا تقریر باس این ندیس پر ازر بجا ہو شاید پین مار لگ چیز سو بولو شاید پین عمال با ہو شاید پین سوس آمی زر بار لگ چیز تن مار گو شاید پین چی لگ چیز تن چیز نتن دا ما او دیخ لگ پی گرفتار ہیں چھانا دیگر نتن دیگر گرفتار پیدا ہو دیگر گرفتار یہ کنگا نینا پات بے مینا خدا اس یوں گا میکن اللہ کنگا نکھر دیوں گا میکن اللہ کلے میں پاس شنے کھنا ہم صفا پنگا دن چاہیں نی ولی پو حجت ابن الحسن دن چاہیں کھری رفیق نگن ایرا سور گوس خدا یا نگن ایرا سام زیر نیوت انشاءاللہ در سام عرض بل دعای زیارت جامع کبیر چیز و معکم معکم لما غیرکم نچا چھنتم نہیں بو چھنتم نچا نہیں بو چھنتم نچا غیر کن نیمو مرو چھ خدا کنی ہم بیوت نحن اقرب من حقل الورید کھری جنگ میں اشتاب چھ کھرانا نیمو مرو ہم وہ کھرے سال تھی سچو سے ڈول بولے بھی ڈول بو کھری حد دیا کریجی می صاحب چنگا کھرانا نی موریت امو کھرنگا رفیق چھو سے نول بامے کھرنگا صاحب چھو سے نول بامے مشکل کو دیا یو کھرنگا ساتھی چھو سے نول بامے مشکل کو دیا لذا انہوں نے ایران لکھ دی مجالس کو دیرین اوش آل محمد ہیں بی بی دو عالم کریمہ اہل بیت حضرت معصومی کنار لکھ بہترین جگہ چین دیرین امام زمانی کا قصیدہ ترمہ دعائی ندبزر با دعائے کمیل زربا زیارت عاشورا با یہ تمام فیسلٹیز کنگا ما خدا سنا نیرا شزدے باس امو دی کنا لغ لین نا نیرا زاد توشے لین نا کتو میں انگر گخلم لین نا میں انگر نیرا تو بات بخت چیسو سامن و کرام نا بہانین حضرت یوسف اس کھری فونو بنیامین گار جاس مصر جاس تانا چیتا ہاں де замкнеш ти пем бој та се Бенјамин и Бен ни чарби сери воду ли за кому джени дрежас Бенјамин може се се јас Манера може се се хода ти јас Манера може се се хода ти јас шукур се Таин ти Манера Хазрат Јусуф и Јакула Бенјамин може се се јас Јакуб не тукрла ту фараһан со نلی را مجرم شو سے جب سے نلی را خدا نہ تھپی نلی ری قوم قبیلہ نہ تھپی نلی را فرار سے یقین آمین تے را پہ مڈل کی تھپ گا ما وے تے شب کل غلی یا تے شب تو سر حشیف لوک دے کو تین کے کا سہارا بس مڈل اعلان خبر جس تو لسان پر سوز نہ کو دی گل کو سن کو دی یہ رنگ مال بول یہاں ظاہر ہو سین یہاں یوں کی نظام الہی تے بن کی سایہ نلی را کے شہدا اس جنرل سلیمانی تو مخلص ترین شہید تھی ٹکر ٹرین تیرا میں تجھے امتحان کیا لے نہیں پھر کوئی تیر مجھے پاسدار اسلام ہے وہ پاسدار اسلام یہ تو دو پیسے کے مسئلہ میں پاسدار اسلام ہے بائیں سلیمانی تو اس کو جان کو قربان کر گوشے متحری جان کو قربان کر گوشے دست دیر شہید چھا گوشے کہ تمام قربانی لینے میں پاسدار اسلام بچے میں